subscribe and share like. Thank you. ብር ብቻ አይደለም ታብታብ አይዞ ካላችሁ ትራሱ ታብታብ ነገኛ ምን እንደሚደርስብን ያላችሁ ሰዎች እዚህ ጋር አሌክስንም ብላችሁ የመጣችሁ ሁላችንም እዚህ ጋር መጣችሁ الخادمين لني أنا تسحب لكم ولا لا تخرج طيق يوم شلو؟ باك أشغل اللي مزعم على تيو ما عرفت إني جيست للأخ. لا تسحب حنسب لايك بوتا قوام اللي قالوا. لا أوزز الوادي يوزل آخر عنمو كابون عند أوردنا خالي قال يسوق نتو أين خلينا خلينا حدا. أوكي مرة الحتة هي كأتيلك يعني. هي تجاجي لك gift guys ودني عدل لم ودس ودس سامي لاكود. لم في الأوراق هون ودس سامي لاكود gift guys. أوكي. PayPal ያለው የለም PayPal ያለው የለም ነው የለም የራሱ አካውንት ቀጥ ያላለሽ ነው ወደራሱ እኔ ወደዛ ስለማልችል ነው ኦኬ PayPal ዘለው ደግሞ የለን ያለ ተዋባባውና በPayPal ሰብስቦ የሚያስገባ ካለ ተሐባበሩ PayPal ዘለው ማሐድ خلاصكم ተሐባበሩ ብራዘር ምትዕባሪ ምክንያቱም ዲዩ ብራዘር PayPal ያላችሁ ሰዎች ካላችሁ ውጡና አሌክስን የምታውቁት ወይ አንዱ ሰው የምታውቁት ሰው ካላችሁ ውጡና በኢትዮጵያ ንግድ ባንክ ለመተባበር የምትችሉ ሰው ካላችሁ ምናልከ PayPal አለ ካንተ ሳሚ ናው አለ PayPal የለኝ ሰው የሚቀበልልህ ሰው አለ አማኑኤል ነው አብታህተ አማኑኤል ተቀበለልኝ ይባል በቃ አማኑኤል መሳብ ይቻላል አንድ ሰው ወርዱ አማኑኤል ላውጣና ተቀበለለት በፔል በቃ ቆይ አማኑኤል ተሐልኻ አለኮ ብዙ ይበለና አሙነይ ፕሊዝ አሙነይ ተሐልኻ አለኮ በለና ሞ ኒ ቤቴ ከተ ኮንታክት ከተገበር ኦ ቴንክ ዩ ጣዓመሽ ኮር ቴንክ ዩ ብዙ አድመንት ዕናኒ ሃብኩ እግዚአብሔር አምላክته በዘለኩም ንኩልኩም አድመንት ዕናኒ ሃብኩም ብዙ ወጽይተካ እዞም ሐዋተይ ቴንክ ዩ ናይ በሐቅ ማለት እዩ كلاتنا اسكن ديامو 10,000 استزاز حزاقت 10,000 زلصح بليس حواتي بأونت نمحجاز نشتين عوجنا يبلن نشتين ذهبي مس عوج يزيد مرمو نزحوا ناس كتري ولا من اسي نحناول صباح نقول تاي كم زهون عج انا عين فولطن لو من نسبنا العلم صباح نقول عني تمارسنا عينا نبعتنا نفسنا عين عروب نقبر زلنا من كلنا بتاب بكوبليت بشرنا قبرنا نزحوا نخبزا زلا رئومو من اسي كوينو افتح زلت اوه ثانك يو طعامي ثانك يو بيك لا بيك ريسبكت ثانك يو ماي برادا ثانك يو اي سور تقعد تفل اوه عالم تفلي اخ عالم شكر عالم بملئ تزرع ودي هاقول بزي قدس اي سور تقعد نخي تاب كوبلينج انشر ناقرنا جايس نخي دد حروزي لا ينتمد نبرا ويا سمري معك سني جيس لله داني اي سور تقعد برادا اي سور تقعد ثانك يو زم حواتي تفلي يخوم دمقت عالم بزوصكم ما بزرقتكم لملم يكون نسخاتكم تفلي يخوم انت ما شحاتكم دشعوكم حضروا ثانك يو نخيد انديامو جايز يدباسوا على الاحساس تقعد عالمنا نخيد جايز وي سيسي مراقي وي خليتي مراقي وي ما عاد سبني اكو جيست للاخ سحب الخمون ناقرين اش مجمرة من اشتي نايزا قفت من اشتي نفان وخا عنا يتعشمه مقبرينا سيسي نغي امارنيا اوكش اوكي امارنيا نناقرا شكرا له نغي جايز نغي اسراشح بشم مبرق كنتي اسراشح بشم اشتي لايون I need small lion يدل له اي سيور تقعد ازيا تاتفس I love you بفس I love you تبلي ازيا بطعمي I love you تلي يالاچو نخي تاب كوبلينج اند شير جايز نخي جايز نسخاتكم تفليكم كنكون زلنا نحبرت لنا يقر حدا زودق اشح زودق ونلعلينا بأونا سبن مخان سبي اخل ايتبعونت ايرتراونت كلنا قم زلنا نسواسم تلنا عالم بملئتات قرما بقانا نخي تاب كوبلينج اند شير جايز تاب كوبلينج اند شير نخيد شيطان وسط تحت ጉድጓድ እናስገባዋለን አዎ እንደዚህ ስንል ሰይጣን ራሱ ያፍራል ይጨነቃል ምን አገኛቸው እንደዚህ የተሰበሰቡ ብለው እፍር ነው የሚለው አዎ እናሳፍረዋለን አይሲወርት ጋር አዎ ስለዚህ ታብታ ኮፕሊንግ ኤንድ ሼር ናገርና ጋይስ ወይ ታብታ ኮፕሊንግ ኤንድ ሼር ናገርና ኮም ናገርና ነኺድ እስኪ እስራሹህ ጊፍት እስራሹህ እስቲ ጊፍቲ I need small lion
تاني اشتي لاين نياو تبل نساست إسرا شح استنخي جايس ليس جو تاب كوبلينج إندشر تاب فريتا نخي روز شيء أمت يلا فريتا روز شيء أمت يلا سجاخ عني شكن كعقد شيء يا كان ياخذ جبريا نخي تاب كوبلينج إندشر لك ما دام بخم زين عين حمنينا عين حمن كلمة أم حرنا مرة يا أم حرنا خوصنا أو إيه حاجز نو تحوسيت بلن حاجز تايز بهالبمارين حاجز مو حاجز نو أتسبع حاجز من دون ميبال حاجز تايز بهالبمارين تبابري ችግር የለም ቫይብ እኮ ነው አብሶ ቫይብ ይፈጥራል حاجز تايب بهالبمارين أنت نقرن ችግር የለም አግዙን حاجز نو اوكي بمحرኛ ከሕግዘኪ حرف بيني بمحرኛ ጀኽድክ እዚህ ላይ እርዳታ ያደረግን ነው ለወንድማችን 2 ሚሊዮን ነጥብ 2 ነው የቀረው እና በእናታችሁ ታፕታፕ ሼር አድርጉልን ወንድሞቼ እህቶቼ ሁላችሁ ማለት ነው በጊፍት የምትችሉ በጊፍት በብር የምትችሉ በብር በታፕታፕ የምትችሉ በታፕታፕ ነው ብለን በትትና እንጠይቃለን احنا نعرف كعاخ وأتصفتوني لندي هاي بقولن لهم أنت بمسنجر otherwise other nice backside inside زبان نجارات له ترى هاي بقولن بمسنجر أي سوير تقال نخيط راح تابتاو كوبلينج إنشر نعي هاي زبلني ولا سالستي عسراش عط راح بصحلي يا طعامي عسراش عندك تحلي كيد وتلخا كيد طعامي where is طعامي يا تابتاو كوبلينج إنشر كلها استمر أطفطو كتت تابتاو كوبلينج إنشر جايز تابتاو كوبلينج إنشر تابتاو كوبلينج إنشر تاتو كين زول خرطة تايله غير ده أنت إذا يكوني لبت طرح ميدا ترجم زي بالله تاب استجور جايز تاب كلها ناس كي كوبلينج تاب كوبلينج نخيد اسك ليس جو إذا حاولنا تري وزلكم سامي تدي إف زبل كم زيلو دك إسو إذا قلت طرح حياة صبغ تزلا تري وزلكم مالتي ماريا أيوة الكندو مستوى الليل اسمع له أميرة ويه زاربن نبا حتى زاربن صبغ لهالخو أي تخلفن أب سمعي تيخلفن وا صبغ لفسسنا ما استوى لي حشك فت في تغول عكدر أريز خدك سكي ما استوى تلكا دس بيجي حضرك تواجه حتى بعلو كي حسب كاي وجه يبلك ما استوى تلي يلا أي سيرت قاعدة ما حرايد تقرني تودي تيكون and I love you so much big respect my رجعت انت كخوف سماي تقصرك oh my goodness حدا challenge من هذا تبقى أصلي تسسنك أتزاربني أنت حنسب صنحبوا كم من الأجواء حنسب هو نخيت challenge guys አንድ አንበሳ ከሰጣችሁ ትልቁን አንበሳ ማለት ነው ትልቁን አንበሳ ከሰጣችሁ በፈለጋችሁት ዘፈን እጨፍራለሁ ነው በፈለጋችሁት ዘፈን ማለት ነው ግን ሙሉ አንበሳ ተቆራርጦ ምናምን ሳይሆን አንድ ሙሉ አንበሳ ማለት ነው ከ20 ያለ እስከ 30 ገረዘ ማለት ነው አሌክስ እስከ 30 ደቂቃ በቻሌንጅ እንሄዳለን ሙሉ አንበሳ ከሆነ እኔ ወላ ሙዚቃ ከፍተን ቻሌንጁን ተቀላቀሉት ብራዘሮች አየር ፈታተና ቻሌንጅ ተቀላቀሉ ጋይስ አሁን ከ20 ያለ እስከ 30 ድረስ ማለት ነው ለምን ኦሮሞኛ አይሆንም ለምን አማርኛ አይሆንም ለምን እንትን አይሆንም ሱሃሊኛ አይሆንም ወጪ አንድ አንበሳ ስጡ በፈለጋችሁ ዘፈን እንጨፍራለሁ የሰጠን ሰውን ራሱ ያሱን ጠይቄ ነኝ በሱ ጨፍራለሁ ማለት ነው አሁን ሌትስ ጎ ጋይስ ሁላችሁም እንሂድ ሌሎቻችሁ አንበሳ ይመጣል ብላችሁ ደግሞ አትቆዩ ሌላችሁም ሰጥ ያርጋችሁ ስጡ ሪማይ ቴንክ ዩ ሶ ማች ሌትስ ጎ ጋይስ ሌትስ ጎ እንሂድ ሁላችሁም ሌትስ ጎ روزا صاحب بابا روزا من روزا من يلان سامية يلا كسحوا يدس يلان سامية
جيس الأخ روزا تاليخي روزا هيمان يرجو guys let's go ألاتن اوكي let's go مريك قطري أليكس برادر كوي ندم أليكس عندي إن الدم متنا عندي استي إنسان أكايدا بورو تحتي عشرة ميت قبر مولي أب تحتي عشرة أنت لسردون يوريكونست مالت جفت مويز أنا حتى ساتهم نسلشوهم كيخد تاي هم الدولية حدا سبلا تخا أمر حوي قال لا أسوي ورودو أقول هاللهم زناي جفت تشالنج تجورو مخلات مسلشوا كوتي تسوين دحرو جفت خوينو بجفت ليه وسل تجنزب كل حسابه يوصل له أنا أهم أجورو أكاونت تحت نصح في لنا هنا ناخدناها بلاولهم مالت لا تجاوتهم اوكي بيتي برو واو ዓለም ማርያም በጣም ትለያለሽ እናቴቱን ቃላት የለኝም ላንቺ እናቴቱን በቃ በጣም ትለያለሽ በቃ ማርያም በቃ ምንም ቃላት የለኝም እኔ ላንቺ ማለት ነው እዚህ ያለ 1300 ሰው ፎሎ ያላረካት አርጋት ካላረካት ደግሞ እስካሁን ማታረጋት ከሆነ እንጂ ይቆረጥ ፎሎ አድርገት ምስጋና ብሮ Let's go guys. Alami, thank you so much, Mariam. Kalena alatfim ጨፍራለሁ guys. Wait. ቆይ ጨፍራለሁ. አሁን ጻፍ ያለም ቆይ እንትን ያረጋግን guys. እየተዝናናን ፈታ ያለን ማርያምን በጣም አመሰግናለሁ አለሚ። ኦኬ ሙሉ ጊዜ ያለን ቆይ እንጨፍራለን guys. ኮኔክሽናችን ኮንተንት እናረጋግን